زبان سان سمجهايوس، نٿو سمجهي ته حق سان سمجهايوس ته بابا ٻانهون ٿا ٻڌوئين، عقل سک، مسڪين ماڻهن جي مدد ڪر. جيڪڏهن ٻانهون ٻڌڻ کان پوء به نٿو سمجهي ته پوء لازمي مان چوان ٿو توهان کي ته لت کڻو ۽ اها لت ان کي ٻوٿ ۾ هڻو. ڪري وڏيري سردار جاگيردار جي اڳيان سائين ميان بابا بابا ڪري ويهي ٿا رهون. اهو ئي سبب آ ۽ جيڪڏهن وڏيرو سردار جاگيردار مسڪين ماڻهن جا حق ٿو کائي اسان چپ آهيون ته مان چوان ٿو ته راشي اور مرتشي رشوت ڏيڻ ۽ وٺڻ وارا ٻه جهنمي آهن ته ووٽ ڏيڻ ۽ وٺڻ وارا ٻئي جهنمي آهن. اسان به ان ڏوهه جا حصيدار آهيون جيڪي ووٽ ڏين ٿا اهي به اهي ئي ساڳيو ئي ان ڏوهه جا حصيدار آهن. پنهنجو پاڻ کي مسلمان سمجهون ٿا، سڄو ڏينهن ذڪر به الله جو ڪيون ٿا، ان باوجود به غلامي جي طرف اسان جي پيغمبر ته غلامي مان نڪرڻ جو درس ڏنو آهي، ان ته چيو آهي ته توهان ڪافرن جي غلامي مان نڪرو، ظالمن جي، يزيدن جي غلامي مان نڪرو، اسان بار بار مسلمان هوندي به غلامي جي طرف ڇڪجي رهيا آهيون. جيڪو توهان سان ناجائزي ڪري ان جي گريبان مان لازمي وٺ. سرداري نظام سرداري نظام. زبان سان سمجهايوس، نٿو سمجهي ته حق سان سمجهايوس ته بابا ٻانهون ٿا ٻڌوئين، عقل سک، مسڪين ماڻهن جي مدد ڪر. جيڪڏهن ٻانهون ٻڌڻ کان پوء به نٿو سمجهي ته پوء لازمي مان چوان ٿو توهان کي ته لت کڻو ۽ اها لت ان کي ٻوٿ ۾ هڻو. بابا ڇو ڪم نٿو ڪرين غريب ماڻهن جا، بجيٽ اسان جي، پئسا اسان جا، ڀلا توهان ٺيڪو کنيو آهي ڇا؟ هي توهان نوجوان اڄ توهان سکيا ستابا اگر آهيو به سڀاڻي توهان جو اولاد ٿيندو نه توهان جا مٽ مائٽ اهي ويچارا پريشان ويٺا آهن انهن جو علاج نٿو ٿئي انهن کي ٽينٽ نٿا ملن انهن کي راشن نٿو ملي ڌرتي جا وارث ائين بي يارو مددگار توهان ڌرتي جا وارث آهيو اندازو لڳايو توهان سنڌ ڌرتي ۾ رهو ٿا توهان کي اندازو آهي ته هي جيڪا خوشحال ڌرتي جنهن ۾ ايترا وسائل آهن ان ۾ توهان رهو ٿا توهان جا روڊ رستا ڪهڙا آهن؟ آمريڪا آفريڪا جي ڪريل ترين ملڪن کان به توهان جي حالت هن وقت گهٽ آهي. ماڻهو مليريا ۾ ڊينگي ۾ الائي ڪهڙن ڪهڙن بيمارين ۾ مرن ٿا هيپاٽائٽس ۾ پيا آهن ان جو ڪو علاج نٿو ٿئي ماڻهو اٽي لپ جي لاء پريشان آهن علاج ڪٿان ڪرائيندا؟ ان جا ذميوار اسان توهان سڀ هون. غلامي ڪندا آهيون ڪڏهن وڏيري سردار جاگيردار جي اڳيان سائين ميان بابا بابا ڪري ويهي ٿا رهون. اهو ئي سبب آ ۽ جيڪڏهن وڏيرو سردار جاگيردار مسڪين ماڻهن جا حق ٿو کائي اسان چپ آهيون ته مان چوان ٿو ته راشي اور مرتشي رشوت ڏيڻ ۽ وٺڻ وارا ٻه جهنمي آهن ته ووٽ ڏيڻ ۽ وٺڻ وارا ٻئي جهنمي آهن. اسان به ان ڏوهه جا حصيدار آهيون جيڪي ووٽ ڏين ٿا اهي به اهي ئي ساڳيو ئي ان ڏوهه جا حصيدار آهن ته اسان کي سمجهڻ کپي اسان الائي ڇو نٿا سمجهون خبر نه آهي اها غلامي ڇو اسان ڪيون ويٺا آهيون. پنهنجو پاڻ کي مسلمان سمجهون ٿا، سڄو ڏينهن ذڪر به الله جو ڪيون ٿا، ان باوجود به غلامي جي طرف اسان جي پيغمبر ته غلامي مان نڪرڻ جو درس ڏنو آهي، ان ته چيو آهي ته توهان ڪافرن جي غلامي مان نڪرو، ظالمن جي، يزيدن جي غلامي مان نڪرو، اسان بار بار مسلمان هوندي به غلامي جي طرف ڇڪجي رهيا آهيون. الله سائين توهان سڀني کي هدايت ڏيندو. همت ڏيندو هدايت سان گڏ توهان کي همت ڏيندو ته جيڪو توهان سان ناجائزي ڪري ان جي گريبان مان لازمي وٺ. سرداري نظام نامنظور سرداري نظام نامنظور سرداري نظام نامنظور سرداري نظام نامنظور ڪرپٽ ڪامور الله پادر ڀائو قادر ڀائو قادر ڪرپٽ ڪامور الله پادر ڀائو قادر ڀائو قادر. توهان سڀني کي پاڻ کي مڙسي ڪرڻي پوندي. مان هميشه اها ڳالهه ڪئي به آهي، ڪيان به ٿو ته ڪا وحي ڪونه ايندي توهان کي سمجهائڻ جي لاء. کائو پنهنجو ٿا، پيئو پنهنجو ٿا، پايو پنهنجو ٿا، غلامي نه ڪيو. ڪنهن به وڏيري، سردار، جاگيردار کي چونڊيل نمائندي جي غلامي نه ڪيو. پنهنجي بلبوتي تي هجو. جيڪڏهن توهان وٽ گهر ۾ اٽو ڪونهي ته ڪو وڏيرو، سردار، جاگيردار توهان کان پڇي ڪونه ٿو ته بابا فلاڻا تنهنجي گهر ۾ اٽو آهي يا ڪونهي؟ يا جيڪڏهن توهان وٽ اجهو ڪونهي، هينئر قمبر شهدادڪوٽ ۾.